Bonjour mes élèves, j'espère que vous allez bien. اليوم غادي تشوفوا معايا la communication et acte de langage. ياك اللي كاينه في الصفحه 94 من الكتاب ديال ميز ابرونتيساج ان فرونسي ديال السنه الخامسه ابتدائي. الدرس ديالنا العنوان ديالو raconter un souvenir de voyage، يعني كتعاود لنا على شي ذكريات ديال السفر ديالك، سافرتي كتعاود لنا على السفر ديالك، شنو شفتي وشنو عجبك وشنو. داكوغ، هذه هي لا لوسون ديالنا. دونك غادي نشوفوا افون ليكوت، قبل ما نقراو لو ديالوج ديالنا. هنا غادي يكون عندنا بيان سور ان ديالوج. قبل ما غادي نجاوبوا على لو ديالوج غادي نشوفوا j'observe et je découvre. j'observe et je découvre، ألاحظ وأكتشف. قالك observe bien l'image pour répondre aux questions suivantes. لاحظ جيدا الصورة وجاوبنا على الأسئلة. question numéro 1، que représente cette image؟ يعني شنو كتمثل لنا هاد الصورة، شنو كتشوف في الصورة. نشوفوا الصورة ديالنا شنو فيها. ياك ها هي ليماج ديالنا، شنو كنشوفوا فيها 3 زونفون ياك ولا 3 زيليف. عرفناهم دي زيليف ils portent des cartables، هذا هز المحفظه ديالو sur le dos، هذه هزها في entre les mains ياك. هادو 3 garçons بيان 3 زيليف qui portent des cartables، هادشي اللي كيبان في الصوره. وعندنا هذا كيفكر كيشوف il pense à des monuments، كيفكر هذا سي اون موسكي، هادو سي سون دي مونيمون، هذا ان باطو. داكوغ، هادشي اللي كنشوفو في الصوره لاول مره. كنشوفو دي زيليف ou bien 2 garçons et une fille، عندنا جوج ولاد وبنت. داكوغ، ها هي الكيستيون الاولى. l'image représente 2 garçons et une fille. ils portent des cartables et discutent، هازين المحافظ ديالهم وكيهضروا بيناتهم. صافي. question numéro 2، qui peuvent être ces personnages؟ شكون يقدروا يكونوا هاد الشخصيات هادو؟ يقدروا يكونوا دي زيليف. داكوغ، تلاميذ عرفناهم بالمحفظات، هازين لي كارطابل ديالهم، غيكونوا غير تلاميذ. داكوغ، هذاك هو لانديس اللي قالنا بانهم سو سون دي زيليف. لي بيرسوناج سون دي زيليف، تلاميذ. question numéro 3، où se trouvent les enfants؟ فين كيتواجدوا هاد الاطفال؟ واش في لا ميزون ولا في المدرسه ولا؟ هنا كيبان بانهم واقفين في الشارع، في لا غو. هيا هنايا عندنا هذه واحد النخله. داكوغ، هادو دي جون. صافي، ما كيبانش بالضبط فين واقفين، واش في المدرسه ولا في الدار. هذا الشارع دون لا غو. داكوغ، وغاديين للمدرسه ولا جايين. داكوغ، il porte des cartables، ما عرفناهمش واش غاديين ولا جايين. المهم ياك ils sont au chemin de l'école، يعني في الطريق ديالهم الى المدرسه. les enfants se trouvent dans la rue، يعني في الشارع. et ils sont au chemin de l'école، يعني راهم في الزنقه وغاديين ولا جايين من المدرسه. 4، question numéro 4، à ton avis de quoi parle le garçon au milieu؟ في نظرك علاش كيهضر لنا هاد الولد هذا اللي في الوسط؟ علاش كيهضر؟ شتي هو كيهضر وكيفكر. دابا هادشي اللي كيهضر عليه هادو سو سون دي مونيمون، مآثر تاريخيه. داكوغ، il pense ou bien il parle des monuments. D'accord. À mon avis le garçon du milieu parle des monuments historiques، كيهضرنا على بعض المآثر اللي ديجا شافها ولا مشى زارها. داكوغ، هذه هي لوبسيرفاسيون اللي لاحظنا حنايا. دابا غادي ندوزو لو ديالوج. صافي، هو لو ديالوج ديالنا. Reda a participé avec son père à un voyage organisé en Turquie. Il raconte à ses camarades Salima et Karim. هذا رضا مشى شارك هو والاب ديالو في واحد السفر منظم الى تركيا. il raconte à ses camarades Salim et Karim. D'accord. هنايا T majuscule، c'est un nom propre. D'accord. صافي، كيعاود دابا لصحابو سليمه وكريم، كيعاود لهم على السفر اللي دوز مع الاب ديالو في تركيا. كريم: Bonjour Reda, tu reviens d'un voyage organisé en Turquie. Raconte-nous ton voyage. قالو كريم: رضا رجعتي من السفر ديالك اللي مشيتي مع الاب ديالك في تركيا، عاودنا على السفر ديالك. رضا: وي افيك بليزير، طبيعه الحال بكل حب. سليمه: combien de temps a duré votre voyage؟ يعني شحال ديال الوقت دام السفر ديالكم؟ رضا: 5 jours. Le premier jour à bord d'un bateau touristique
nous avons admiré la beauté de Bosphore et de la ville d'Istanbul. قال لهم دام 5 أيام. اليوم الأول يعني عبر واحد السفينة سياحية يعني أعجبنا بجمال البوسفور ومدينة إسطنبول. Le deuxième jour اليوم الثاني nous avons visité le palais Topkapi يعني زرنا ديك القصر المشهور اللي في تركيا توبكابي. لا موسكي بلو المسجد الأزرق أو سيميناري اللي عنده 6 ديال الصومعات إي لا بلاس تقسيم وساحة التقسيم. سليمة إي لي جور سويفون والأيام الأخرى دابا عاودنا لهم غير على يومين. رضا لو troisième jour nous sommes allés en bateau à l'île des princesses. اليوم الثالث مشينا عبر الباخرة لجزيرة الأميرات. tout y était beau يعني كل شيء كان زوين. le lendemain الغد ليه nous avons fait des achats dans le grand bazar. درنا مشتريات في le grand bazar. c'est un immense marché couvert et coloré يعني واحد السوق كبير immense مغطى وملون. سليمة et qu'est-ce que tu as ressenti يعني باش حسيتي الإحساس ديالك؟ j'étais hyper content. Aujourd'hui je garde un bon souvenir de ce magnifique pays. والآن يعني أحتفظ بذكرى جميلة لهذا البلد الجميل. داكوغ هذا هو لو ديالوغ ديالنا نعاودوه نقراوه صافي. Reda a participé avec son père à un voyage organisé en Turquie. Il raconte à ses camarades Salima et Karim. Karim, bonjour Reda, tu reviens d'un voyage organisé en Turquie. Raconte-nous ton voyage. Oui, avec plaisir. Combien de temps a duré votre voyage? 5 jours. Le premier jour, à bord d'un bateau touristique, nous avons admiré la beauté de Bosphore et de la ville d'Istanbul. Le deuxième jour, nous avons visité le palais Topkapi, la mosquée bleue, aussi minaret et la place Taksim. Et les autres jours, et les jours suivants? Le troisième jour, nous sommes allés en bateau à l'île des princesses. Tout était beau. Le lendemain, nous avons fait des achats dans le grand bazar. C'est un immense marché couvert et coloré. Et qu'est-ce que tu as ressenti? J'étais hyper content. Aujourd'hui, je garde un bon souvenir de ce magnifique pays. J'écoute et je comprends. دابا قرينا سمعنا لو ديالوغ ديالنا غنجاوبوا على الأسئلة ديالنا. Écoute bien le dialogue puis réponds aux questions suivantes. جاوبنا على الأسئلة التالية. Où Reda est-il parti؟ يعني فين مشى رضا؟ فين سافر؟ Elle est partie en Turquie. مشى لتركيا. داكوغ؟ ها هي. Reda est parti en Turquie. Quel type de voyage a-t-il fait? شنو النوع ديال السفر اللي دار رضا؟ دار واحد السفر منظم اللي كتنظمو مع شي وكالة الأسفار وكتمشيو. داكوغ؟ Il a fait un voyage organisé. دار واحد السفر منظم. Reda et son père ont visité plusieurs endroits à Istanbul. Lesquels؟ يعني رضا والأب ديالو زاروا بزاف ديال الأماكن في إسطنبول. شنو هي؟ طبيعة الحال ils ont visité le palais Topkapi, la mosquée bleue, ياك l'île des princesses et le grand bazar. هادو هما الأماكن اللي مشى لها مع الأب ديالو. صافي. Ont-ils visité tous ces endroits le même jour؟ قالك واش زاروا هاد الأماكن كاملها في نهار واحد؟ لا، كل نهار كانوا كيمشيو لبلاصة. داكوغ؟ ها هي. Non, ils ont visité ces endroits en plusieurs jours. D'accord? ها هي. Ils ont visité ces endroits en plusieurs jours. يعني في أيام يعني عديدة مختلفة. كل نهار مشاو لبلاصة. Reda a-t-il apprécié son voyage? Qu'est-ce qui le montre؟ يعني شنو اللي كيبين بأنه راه عجبو السفر ديالو؟ هو هذا. هايا. Oui, il a apprécié son voyage. عجبو السفر ديالو. و ce qui le montre يعني اللي كيبين بأنه عجبو السفر ديالو هي ديك
لا ريبليك ديالو التالية j'étais hyper content aujourd'hui je garde un bon souvenir de ce magnifique pays يعني اليوم أنا سعيد وكنحتفظ بذكرى جميلة لهذا البلد الرائع